أرست زينام قدام مستر هندي ناريندرا مودي هبا إثيوبيا زغبر غناي كلته معلت عوده تملكتهم عالم لخ مرخب تحفاش صفي شفان هيبوم منجست مدمار حسب ألبو بوليتيكا بمغيار أب سغنة استمسرت بوليتيكا نيتيبيا أدلاي كم زخنم يملاقتم كاب زيناتاي بريزيدنت روسيا فلاديمير بوتين أوروباويان أنا أشتو حسماتات يوم كبلو قطعهم قليصهم سلام تعنا بالله زخوركم تملكتي كما تمسيو لك ساعات هذا كوينو كم تلمد نسعت تدالو زيناتات حزنا مصينا لنا زيناتات ندامرحكم ساخم صنه انا ابراهيم فسام فلما حصر زيناتاتنا ناخون كنبل قداماي مينستر هندي ناريندرا مودي اب اثيوبيا زغبرو ناي كلته معلت عودت عملكيتهم عالم لخ مرخب تحفاشات سفح شفان هيبوم ولو ناي تركي انادولو عدتهم قداماي مينستر اب مونغوتن هاغرات زلو عميق ركب زرأي ايو يللوم اب اثيوبيا نفلما اوان اب زغبرو علاوي عدت اب مونغو إثيوبيا هندن زلو ركب نممحياش زعلمه كم زخونه بمحبار كل في شتوتات بمتحبار متنخار اب نقدن انفستمنتن تقراريبكا نمسرح اب زكالولم غديات مزتاي كم زخونه تغليصولم نيو دلهي تلفزيون بغدو إثيوبياويان موزيقኛታት ቫንዴ ማታራም ዝተባለ እንተቅርቡ ቀዳማይ ሚኒስትር ናሬንድራ ሞዲ ዝተሰምዖም ሓጎስን አዳን ከም ዝገለጹ እዩ አልዒሉ ዘሎም ቶም ቀዳማይ ሚኒስትር ናይ ክብሪ ኒሻን ከም ዝተሸለሙ ብምጽራህ እዚ ናይ ክብሪ ኒሻን አሞንጎ ህንድን ኢትዮጵያን ዘሎ ምሕዝነት ንምጥንኻር ንዝተገብረ ጻዕሪ አፍልጦ ዝሃበ እዩ ኢሉሎም አብ ቤት ምኽሪ ዝገበርዎ መደረ አብ ኢትዮጵያ ዝነበሮም ጻንሒት ከም ገጾም ከም ዝተሰምዖም ሃገሮም ግን ከም ኢትዮጵያ በተመሳሳሊ ናይ አናብስ ምድሪ ከም ዝኾነት ተዛሪቦም ክብል ጸብጽቢዮም The Times of ኢንዲያ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ንቀዳማይ ሚኒስትር ናሬንድራ ሞዲ ልዑል አኽብሮት አርዮም ይልሎም ሞዲ አብ ኢትዮጵያን ተበጽሑ ናብ ሆቴል እንትወሰዱ ናብ መዕርፎ ነፈርቲ እንትምለሱ ባዕሎም መኪና ናገንሑ ዘፋነው እንትኸውን እዚ ድማ አብ መራሕቲ ዓለም አዝዩ ዘይተለምደን ምሕዝነታዊ ባህርን እዩ ብምባል ዝነበረ እንግዶት ገሊጽዎሎም ሽማግለታት ዓዲ ንዘላቂ ህንጸት ሰላምን ሓድነት ኢትዮጵያን ግዶኦም ክዋጹ ይግባ ክብሉ ሚኒስትር ሰላም መሐመድ ኢድሪስ ተዛሪቦም ሃገር ለኸ መድረኽ ዘተ ሽምግልናታት ዓዲ ማሕበራዊ ጸጋታትና ንዘላቂ ሰላምን ሃገራዊ ሓድነትን ብዝብል መሪ ሓሳብ አብ ከተማ ባህርዳር ይሳለጠሎም ቶም ሚኒስትር ኣብቲዋን አብ ዝገበርዎ መደረም ሃገር ንምህናጽ ብጥበብን ሓበራዊ ብዝኾነ መገዲ ንምዕባይን ምስ ሽማግለታት ዓዲ ምዝታይ ይግብአና ኢሎም ሚኒስትር ሰላም ልዕሊ 75 ሃገር ለኸ ዝማዕበሉ ክብርታት ሃገር ንምህናጽን ግደ ሓበራውነትን ንክዋጹ አብ ምግባር አብ ስራሕ ንርከቡን ኢሎም ኣብቲ መድረኽ ዘተ ካብ ኩለን ክልላት ዝመጹ መራሕቲ ሃይማኖት ላዕሎት ሓለፍቲ ክልል ኣምሓራን መንግስቲ ፌደራልን ሓዊሱ ተሳቲፎም አብ ሎስ አንጀለስ በዝነብሩ ኢትዮጵያውያን ስነጥበበኛታት ዝተሰናደን አብ ወፍሪ ምልዓል ምህርት ስርናይ ኢትዮጵያ መልኪቱ ዝተሰርሐን ፊልሚ ተመሪቆም بحسب قدامي مينستر أبي حمد أب اختشحون عسرت حدا عام تمرت بعلي تجميرو أب عود زبصحة بمهرت سرناي عرسقة ناي مخال تسفم
ንኢትዮጵያ ሓዱሽ ምዕራፍ ከፊቱ እዮም በዚህ ድማ ሃገርና ቅድሚ ሕዚ ክሳብ $1 ቢልዮን ወፃኢ ጌራ ካብ ወፃኢ ዓዲ ተእትዎ ዝነበረት ስርናይ ብልምዓት መስኖ ቢላ ብምፍራይ ታሪክ ቀይራላ እቲ ፊልሚ አግሪ ለሪን ዝተባለ ዲጂታል ፕላትፎርም ዝተምሃሩ መናእሰይ ናብ ዕዳጋ ሕርሻም ብምታው ጽሬትን በዝሕን ዘለዎ ምህርቲ ብምፍራይ ዓለም ለኸ ተወዳደርቲ ንክኾኑ ዝሕግዝ ምዃኑ ዋና ዳይሬክተር ማንደፍሮ ንጉሴ ተዛሪቦም لكبر لهند طغلاي مصر مبر السلام بعد زينا تكاتل لكم تملكتنا حزنما بزرزر نبز حزنام زيناتات يكحلفكم መንግስቲ ምድማር ሐሳብ አልቦ ፖለቲካ በመቅያር አብ ስኽነት ዝተመስረተ ፖለቲካ ንኢትዮጵያ አድላይ ከም ዝኾነ የመላኽት ሃገር ካብ ወልቀ ሐሳብ ብዝተሳገረ ክትምራሕ ምዃናውን አጽኒዑ ይአምን ንጸብጻብ ነጻነት ወርቁ ዳሃብያሲን ኣብ ህንጸት መንግስትን ሃገረ መንግስትን ሽማ ቀዲሙ ዝለዓለ ኢትዮጵያ ሕሉፍ ታሪኻ ንመምሃሪ ኣብ ክንዲ ምጥቃም ንጽልእን ቂምን ክኾን ምጽንሑ ካብ ዕንክልል ከይትወጽእ ኣብ ጸገም ትመላለስ ሃገር ንኽትኮን ገይርዋ እዩ ኢትዮጵያ ዝመጸትሉ መንገዲ ኣጸጋምን ፍትሒ ዝጎደሎን ኮይኑ ኩናትን ፖለቲካን ንዘበናት ዝጸንሐ ፈተና ኮይኑ እዩ እዚ ንመንግስቲ ምድማር ነስሕኡ እዩ ንምንታይ ኢሉ እውን ይሓትት የመደመር እሳቤ حساب مدمار كابز حلف أريمنان تماهرنان بلومي تتقيمنان تمسريتنان نصباح نشرحلن نردلن من صريو حساب ألبو بوليتيكا كابول كازي تساغره حساب بوليتيكا أب إثيوبيا زي مرغغا بوليتيكا نزبنات صقم كوين صنيحيو حساب ألبو بوليتيكا حساب ألبو بوليتيكا ببزح منغدي كم معباله شتونا نكترف انقفاز فطر نغريو زتزابعن زترحقن تاريخيو نعم الناس سلطان زركب بحيليو حافتين مئكاب نغورم صعرتات كله
ንሓሳብ ኣልቦ ፖለቲካ ምኽንያት እዩ ሓደ መንግስቲ ኸይዱ ካሊእ መንግስትን ትትካእ እቲ ዝሓሸ ሒዝካ ዘይጠቅም ኣብ ክንዲ ምግዳፍ ኣፍሪስካ ካብ ዜሮ ምጅማር ግና ሕማም ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ የነበረችበት አካሄድ ኢትዮጵያ ዝነበረትሉ አካይዳ ኣነ መጽየ ናትካ የፍርስ እየ እቲ ካልእ መጽዩ ናይቲ ካልእ የፍርስ እዚ ቅቡልነት ትካል እዩ ቀቲሉ ኣብ ኢትዮጵያ ካብ ውልቀ ዝተሳገረ ዕላማ ፖለቲካ ጠፊኡ ካባይ ንድሓር ኩሉ ይጥፋእ ዝብል ኣመለኻኽታ ሃገር ክጎዳ ጸኒሑ እዩ ግል ጥቅማቸውን የሚመለከት ናይ ውልቀ ረብሕኦም ዝምልከቱ ውልቀ ሰባት ኮኑ ትካላት ፖለቲካ ካብ ዘቕምጦም መንፈስ ምልዛብ ጎንፂ ብሓባር ምፍታሕ ዝብል መንፈስ ስለ ዝወፅእ ብጣዕሚ ሓደገኛ እዩ ከምዚ ዝበለ አካይዳ ብዙሓት ሃገራት ውልቀ ሰባት ሕብረተሰብ ጽቡቕ ርክብ ንኸይህልው ይገብር ብምዃኑ ናይ ዓርሰ ረብሓ ምቕዳም እቲ ዝዓበየ ስሕተት እዩ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ኸይዲ ስርዓታዊ ዘይኮነ ብሄራዊ ረብሓ ኣቐዲምካ ሃገር ኣብ ክንዲ ምምራሕ ፖለቲካ ብህልኽን ስምዒትን ናይ ምምራሕ ጸገም ብዙሕ መዘዝ ንኸምጽእ ገይርዎ እዩ መንግስቲ ምድማር ነዚ ምቕያር ግድን እዩ ኢሉ ይለዓል የሀገር ጥቅም ማለት እኮ የኔ ጥቅም ማለት ነው ይሄን ነው ማየት ያለብን ረብሓ ሃገር ማለት ናይ ዓርስኻ ረብሓ ማለት እዩ ካልኦት እንትጥቀሙ ኣነ እውን ክጥቀምየ ምባል ይድልይ ስምዒትን ህልኽን ዝተገልልካ እዮም ዝገብሩኻ ናትካ ሓቂ ጥራሕ እዩ ዝረአየካ ናይ ሓባር ሓቂ ምህላው ትሪእየሉ ሓቂ እዩ ዝወስደልካ ናይ ሓባር ሓቂ እዩ በሓባር ከንብረካ ዝኽእል ከነዚህ መካከል አንዱ የፖለቲካ ስክነት ነው ካብ መንጎ እዚኦም እቲ ሓደ ስኽነት ፖለቲካ እዩ ስኽነት ፖለቲካ ካብ ዓርስኻ ዝሓለፈ ዕላማ ፖለቲካ መሓዝ ካብ ውልቀ ክብርን ብዝሓለፈ ንሓባር ድሌት ደው ዘብል ፖለቲካዊ ሓሳብ መሓዝ ዘለዎ ረብሓ የቕምጥ መንግስቲ ምድማር ብዝሓለፈ ብምንሳሕ ኣብ ስኽነት ፖለቲካ ካብ ውልቀ ዝተሳገረ ሓሳብ ፖለቲካ ንኢትዮጵያ ግድን ብምዃኑ ንጽባሕ እውን ዘሳገር እዩ ክብል ይኣምን እንዴት ነው ከዚህ ጉዳይ የምንወጣው ብሎ የሚያስበው ከመይ ኢና ካብዚ ጉዳይ ንወፅእ ኢሉ ዝሓስብ ብሕታዊ መሳገሪና ዕዳጋ ሓሳብ እዩ ዕዳጋ ሓሳብ ሞሞትን መድሕነን ኣለዎ ዝቐትሎ ሓሳባትን ስምዒታውነትን እዩ ሓሳብ ፖለቲካ መድሓኒኡ ድማ ሓቅን ፍልጠትን ቦታ እንትሕዙ እዩ ሃገር ካብ ህልኽን ስምዒትን ብላዕሊ እያ ሃገር ካባይ ንድሓር ካብ ዝብለት ተሓሳስባ ንላዕሊ እያ ብምዃኑ እውን ብዝሰኸነ ፖለቲካ ካብ ውልቀ ብዝሰገረ ሓሳብ ትምራሕ ንኽትኮን ምኽኣል ግቡእ ምዃኑ ተመላኺቱ እዩ ህንዳውያን ሰብ ሃፍቲ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ልዕሊ 5 ቢልዮን ዶላር መዋዕለ ንዋይ ምፍሳሶም ተገሊጹሎም ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ዑደት ኢትዮጵያ ስዒቡ ቁጠባዊ ምትእስሳር ክልቲአን ሃገራት ዘጎልብቱ ስምምዓት ፈጺሞም ኣሎም ንጸብጻብ ሳምሶን ገድሉ ናዝሬት በሪሆም 2000 ዓመታት ዝተሳገረ ርክብ ዘለዎን ኢትዮጵያን ህንድን ሎሚ ምሕዝነተን ናብ ስትራቴጂካዊ ርክብ ንምዕባይ ተስማሚዐን ትማሊ ቀይሕ ባሕሪ ተተሪእሳ ዝነበረት ኢትዮጵያ መባጽሕ ነጋዶ ህንዲ ኮይና ዘበናት ሓሊፉ እዮም ህንዳውያን ነጋዶ ቅመማቅመምን ጨርቃጨርቅን ብወርቅን ካልኦት ተፈጥራዊ ጸጋታትን ሸሚቶም እዮም ሎሚ እውን ሰብ ሃፍቲ ህንዲ ኣብ ቁጠባ ኢትዮጵያ ዘለዎ መበርክቶ ቀሊል ዝበሃል ኣይኮነን ክብሉ ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ኣብ ኢትዮጵያ ዝነበሮም ዑደት ገሊጾም እዮም Indian companies are among the ኣብ ኢትዮጵያ ዓበይቲ ኢንቨስተራት ኩባንያታት ህንዲ እዮም ከም ጨርቃ መርቂ ማኑፋክቸሪንግ ሕርሻ ጥዕናን ካልኦት ዘፈራት ልዕሊ 5 ቢልዮን ዶላር መዋዕለ ንዋዮም ኣፍሲሶም እዮም በዚ እውን ልዕሊ 75,000 ንዝኾኑ ኢትዮጵያውያን ዕድል ስራሕ ፈጢሮም እዮም ካብዞም ህንዳውያን ሰብ ሃፍቲ መንጎ ሓደ ዝኾኑ ቬኒት በርሜታ ርክብ ኢትዮጵያን ስድሮምን 100 ዓመታት ዝተሳገረ ከም ዝኾነ ይዛረቡ ዲኤልኤም ከብዙ ዓመት ዲኤልኤም ቅድሚ ብዙሓት ዓመታት ተመስሪቱ ከባቢ 4 ዓመት ኮይኑ ወሎ بشركة شركي فلما جنا قدميو أبو حقنا يوم متيوم عسر شعنت عسران خبابي بشمنا جميروم نيروم نحنا بدحرينا نابز كنبص حقيلنا أبز حزي ناي مفرع عقمنا كساع 4,500 جارمنت أب معلت كنفرن خلينا أبز حزي إثيوبيا ز جبرتوري فورم أوتابان سبهافتو وصاي تساتفو إنفستمنت متشو كونتات مهلاهم بمجلس كابزيز بلد أنا مسرح دلوات مخانهم يحبرهم ለሀገራችን እኛ የምናስበው ነሀገርና ንሕና ንሓስቦ ተካእት ምህርቲ ምፍራዩ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ዓመታት ነርናይና እዚ ናይ ሕዝብ ኩነታት ከም ሓድሽ ኢናሪናዮ ምቹ ኩነታት ተሎ ንዛ ሃገርን ንባዕልናን ንምጥቃም ንሕና ድልዋቲና
سبهافتي هندي أبك تا إنفستمنت وتاي إثيوبيا عبي قدا خمزلهم زغلتو قدماي منيستر أبي أحمد إزي أب منغوتن هاجرات لعلم التأمان كهلو غيريلهم. Our FDI inflow أبز حزي نايكتا إنفستمنت وتاينا عويو. هندي دما أبز عبزلو قتا إنفستمنت وتاي قدا مرحنة اللوا. أبي إثيوبيا لعلي 650 هنداويان سبهافتي زم حدرو كومبانياتات إنفست ناغورو يركبو إذا كله أمونغوتن هاجرات تنكور متأمان نكلو مسارات أمبيرويو أب منغو خلتين هاجرات اللغة أبا عميو هافتي تنك كان متقام نخخل ركبنا باستراتيجيكاو محزنات كب مبالن قدماي منيستر هندي ناريندرا مودي تزاريبهم. Prime Minister Dr. Abiy Ahmed and I took قدامي منيستر أبي أحمدن آنن كلتياوي ركبنا ناب استراتيجيكاوي ركبنا معباي زخل سقمتي وسيدنا عينا زي بمخان دما كنت أواخلتين حاجرات زلوا عميق أب تكنولوجي فترة معدن زلاق لمعاتن تحدث حيلن بمتحوار نمسرح يحجزنا أيو إثيوبيان هندن بمعرنت بحبار بمسرح قطباو عوات كمزا مزقبا قدماي منيستر ناريندرا مودي زلوم أمنت قليجوم يوم. زين عداقا يقتل بانكي نقدي إثيوبيا نأناشتو حرستوتن نزتودبون قلقالو تلقى حرشا لو معنتي جميرو لهم أبتي نايمي جمار مرها قبري منستر ديتا ملس موكونن بريزيدانت بانكي نقدي إثيوبيا أبي سانون كمون توكالن مكتل بريزيدانت قلقالوت اكسكيوتيف كوربوريشنن ايتا افريم مكران كالوت لعلوت مرارحة تكالاتن ترقيبهم اللهم ايتا افريم ابتوان كمزولو بانك نقدي إثيوبيا حدشت قلقالوت بمتكبار سلوطن زت امامن قلقالوت يهب اللهم بتوساقي تبصحنت قلقالوت فاينانس بزبلت ان كله زحقفن بتقرت ان تسرحن مخانو بمحبار بفلاي دما اب زفر حرشا زواب اقلقلوت لقاح نمسفاحن نمتنخارن تقرتو هايبو يسرح لهم أتي بانكي نتفادات حرشا نمعباي نحرستوت فولي أقلقل اللقاح مجمارو عبيت قطبا نمعباي زحقز مخانو حابيرهم اللهم فريات عداقا إثيوبيا عداقا أوبال حاويسو زتفرالي معدنات نمت عداق داخل مدلاو غير اللخو كبل أفليت لهم وانا فصامي سرعتي تكال مرقيا بايسا تكالوم عداقا بمزمانن بقلصنت متكلات بممرحين زراعات نقدي زهاجر نمسلات مريح قده يتصاوت كمزلو يقاليصوم زلوم أبا عداقا عفون انسرناين استجمر السراح أبزي حزوان أبا فريات بون سليت ترمرم نايك أبعت أخلتاتن كماما من حاويسو ناب عداقا زغربهم فرياتات حرشام قطرب ناب عسران شمونتن كب مبال كم استخاله تزاريبهم اتي فريات عداقا تودادارن تدلاين نكخون بزحات سرعات كم استخايدو بمقلات زبلت او تيتاو يخون كم زلوون مزرابهم قلقالو زين ايتيبيام صبصيبهم حزر ما ناب زينات اي كسقركم بريزيدانت روسيا فلاديمير بوتين أوروباويان أناشتو حساماتات يوم كبلو قطع قليصهم أوروباويان قدم حزي بتاريخ السان وكله أبز حزوان نيوكرين بمحجاز اتي كوينات أطو كيبل بمقبار نروسيا أب مدخام من ناصر يركبوا ازيقنا زنابر كم زي كونه توم بريزيدانت تهزاري بمرلوم روسيا مس أوروباويان مدردار تردليام اتوم حزي زلو مرحتقنا زي بسلو بمخانم أتقامو كوينلو دحر مبال نسراويت روسيا آمسجنهم أبز حزوان أبا عالم كم سراويت روسيا زبالة زي على عقم زلوه زي تفتنن إلوون لبد زلوون سراويت يلن كبلو دمام نسراويتهم آموغيسهم نبر بريزيدانت جو بايدن نيوكرين زي تقدر حاجز بمقارم تحتات يوم مبالم ون بوليتيكو تابسيبولهم أبا موداتا قند زيناتات زعلت كزخاخركم قدامي منستر هندي ناريندرا مودي أبي إثيوبيا زقبروا ناي كلتا معالت عودة ملكيتهم علم لخ مراقب تحفاشات سفح شفان هيبوم
መንግስት ምድማር ሐሳብ አልቦ ፖለቲካ በመቀየር አበ ስኽነት ዝተመስረተ ፖለቲካ ንኢትዮጵያ አድላይ ከም ዝኾነ የመላኽት ካብ ዜና ወጻኢ ፕሬዝዳንት ሩሲያ ቭላድሚር ፑቲን አውሮፓውያን አናሽት ሐሰማታት ዮም ክብሉ ቁጥዖም ገሊጾም ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚህ ዛዘም ስለምክታልኩም አዚና ነመስገን ሰላም